تربت بم ترا کلافہ میر یاسر بہرام رندے سرو کیا روان کی کشک بوتا گزارشانی درشان کنک بوتا بیچارے چ تربتا اے رپورٹا پاکستان دمگ تربت بازارا گوستگی روچا بوتگی بم ترا کلافا مکران سیاسی و چاگردی راشون میر یاسر بارام رندے سرو کیا گاڑیانی روان کی کشک بوت روان کے تہا ملک کا پاکستان بیرک دستہ کو تو پاکستان و پاک پوج پلہ مرضیا او بندش جتگی گلانی علاپا او گامجت بالی گراب چارائے سرا زارشنی درشان کنک بوت ای ساہتا میر یاسر بارام رندہ گشت اور ہمارے علاقے کے حالات بالکل صحیح تھے، ابھی دو تین مہینے سے پہلے یہاں حالات خراب ہو رہے ہیں، یہاں لوگ آتے ہیں مزدوری کے لیے آتے ہیں، اور ہم ہر کوئی اپنے آپ کو دیکھے، اگر مجھے کچھ ہو تو میرے گھر والوں کا کیا ہوگا، اور یہاں بہت زیادہ ہو رہا ہے، ظلم ہو رہا ہے، ہمارے کچھ بلوچ ہیں یہ انڈیا کے ہاتھوں استعمال ہو رہے ہیں، یہ اب بند کریں، اور پاکستان ہمارا ملک ہے، ہمارا جینا مرنا پاکستان کے ساتھ ہے۔ گورسرا میر یاسر بارام رندہ بلوچستان حکومت چا لوٹ کوت کے ٹپی بتگی مردمانی شرری وڈیا علاج کنک بیبیت اے وڈی ویلانی گرودار کنک بیبیت وش نیوز تربت بگیشتر و نکتنی احوالان سربو کے ہاتھرا فالو و لائک بکنیت وش نیوز فیس بک پیجا و سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینلا و بجنیت گنٹی اے بٹنہ